السلام علیکم د کلگی، خوش آمدین د یک ولاگ دیگه. امروز که است جمعه، ساعت هم 7 بجه که صبح. هر روز که تیر میشه یختر میشه و از خواب بال شدو گروتر میشه. باز میگه از خواب که میشه بال شدین، هیچ وقت یک دفعه بال نشین، چرا که خوب نیه. خوب هم میک شور کن که تمام جان شم بیدار شده و هم از پالوی راست خو بال شین، نه که کدام ثواب چیزا دره، لیکن خیلی فایده های دره، می‌تونین شما د یوتیوب سرچ کنین. خب خلاصه بال شدیم، رفتیم دیگه خود خو د لب آو یخ رسندیم، یا خوب آو یخ د روی زدیم. آو یخ خود شم خبرین دیگه، خوب آدم ره فرش اپ مونه دیگه. باز فرش اپ شده رفتم واکینگ، باز واکینگ پور نکدم دیگه، چرا روزه لازم نیه. باز از راه خوب نان گرم آوردم، نان گرم ره اینجی اشته تای چای جوشا را داغ کده. باز گفتم اینالی برم خودم دیگه خوب فرش اپ کنم دیگه. گیسا که است از روی شونی گیزر میزر داغ نمیشه، آو یک رقم یخ هم دستپای ره که می‌زنی دیگه، او فقط بگی از منی یخک برده. گفتم ما گفتم یک زیر تا آو جوش نه دستپای ره خوب گرم کنم. دستپای ره گرم ده، یک تخم پختک ده، آو رم تونم خوبم تسه جوش کده. باز دیگه یک چای کده و برد که نوش جان کنیم. باز اینی دیگه تخم ریدی دیگه. باز اینی همو مساله دیگه که دیروزم رفت از اونجی گفتی سپیشل تر جور میره، باز جور کد داده. باز دیگه تخم رم زدیم دیگه جای کلگی خالی. باز ازو باشی چیز کار شد چیز کار نشد، باز دیگه اوش کنیم بخیر. چای خوردیم که شیرو رسید و باز یک زیر قد ازی دیگه در مسیح ده و باز رسید نوبت بیلا که بریم بیل جمع کنیم. بیل گیس، گیس خود شی درک نداره، لیکن بیل شی دیگه د وقت خیلی هم دبل میه. اینه باز رفتیم دیگه که ایره جمع کنیم. ایره جمع کده گفتیم بریم اینالی دیگه، امروز جمعه، یک چکر د بیخی آقای جان. باز اینمی وقتای روز دیگه خوب خلوتی ماست دیگه، اینمی سرک تنها سرک خوب خالیه. باز موتر چلیندو همینج خوب مزه میده، آدم احساس آزادی را مونه. باز د دانی راه یک خوب توی بود دیگه. امی زندگی واقعا میگم مثل دو روی یک سکه، یک دور شی یعنی تر خوشی. و دیگه روی سکه اینی تر غم دیگه. رسیدیم د بیخی آقای جان، خداوند آقای جان ره و جمگین ازی مردا ره بیامرزه. انصاف بفرما. پروردگارا، به حق پهلوی شکسته زهرا، به حق فرق شکافته مولا، به حق گلوی بریده علی اصغر، به حق دل سوخته لیلا، یا الله، اموات مؤمنین، مؤمنات را، علی الخصوص این مرحوم مغفور مجلس به نام تازه درگذشته را مورد غفران و رحمت و رضوانت قرار بده. خدایا، سر تقصیرات ما و اموات ما درگذر، قلم عفو بر جرایم اعمالنا شایسته ما درکش. خدایا، تا پاکمان نکردی خاکمان مگردان. پروردگارا، گناهان ما را را بریز، پروردگارا آبروی ما را مریز. پروردگارا هر زمان مصلحتت شد، اجل دامن گریبان گشت، مرگ ما را شب جمعه و مجالس اهل بیت قرار بده. جهت شادی روح اموات، اموات مؤمنین مؤمنات، رحم الله من قرأ الفاتحة مع الإخلاص. والسلام. اللهم صل على محمد. این بود دیگه یک ریزه ولاگ امروز. امیدوارم که لذت برده شین دیگه. باز بخیر دیگه، صبا قد یک ولاگ دیگه در خدمت شما می‌رسیم. بر فعلا دیگه تاتا دیگه، تاتا کو، تاتا کو.